سلام تعني هبلنا كبرات تخطاتلتنا زبايتنا ميديا ايوم بايتنا ميديا تأمانا اوانا ونزخنا حبريتان خبرات تخطاتلتا بمقرابة نتف زلا ميديا ايوم نشانلنا سابسكرايب شيران لايكن بمقبار كتتبابعنا بخبرنا عدم نايز على تكوس زينا كم زسعب قريبا لهم وقعدو تقراي تتأنا خيرو كم زغاز على تحبيرم كابني قزياوي من محدار تقراي كم زعدما زقل زينا مقلت جنرال ودو الردم سافح متقعت فانون مفراس سراويت بلصقنا أمريكا بلعل إيران متقعت جميرة كبرات تخطاتلتنا نايزي أمن ناي كارو تنزرزر زينا خنسمعكم هنا نمكتتالكم دايجيمنا بخبرنا عدم نشانلنا سابسكرايب شيرن لايك ناي ترسعون حجنا بزرزرة حجي استرقب سبر زينا كم زحبرو أرمي 24 بلعل سراويت بلصقنا كبيد عوض كم زحفست تفليتهم كافل فلاس استرخب حبريتا كم زحبرة توقع زتخايدة مسمر واجان تخوان ناف تقراين متاو عريدا بزيز أنح سراويت بلصقنا زتوسادة مبرقو متقعت كم زخانا دا تقلس اي ركب اتزكاير زولو متقعت مسفانو بزتنابب من قد سلا زخانا سراويت بلصقنا بقرميتن بدحريتن تخبيبو كبيد هلقيت يقاطمو كم زل ايوم فلفلات زحبر زلوهم بفلاي بشريفوت مرح أرمي 24 أواجاز فسأمتو ناي قرص متقعتين ورا رحيل حيز وزن بركة بيدا صوار ملء بملء أبئيد سراويت تقراي كم زعتو تحبير الله أزمت قعدت توصيل اللي سراويت بلصقنا بأنفت واجا لما أنا بتقراي نمقتو حسيبو زنبران تخون بأنفت كوكوفتون كالي فولي تاريخ كم زتمزقبة تفليتو الله كاب تخبابة كاب زركبو وتهدرو فلفلاتنا استرخب حبريتا كم زقلصو اتي بكا كوفتو نأنفت عفار عريد زيز أنا سراويت بلصقنا المشارختون ون سقمت كم زتوسدلو تفليتو الله نتي بأنفت كوكوفتم زكاير زلوق بسبر زينا صاب حزاز وصات ماي فيوس اون نيوس تبحال زينا سراويت تقرا عبي عوتا مزقيبا الله كتب القليص الله ماي فيوس اون نيوس وسيخا كم زقلصتهم أتوقع كباب 3 ساعات ناينقهو توقع كم زتجمر الحج وني أصل كم زلون قليص الله أتوقع بوجان كللام حراون عبز تفلالي جزءات والله بزحية لما القعنا أصل زركب كم زخنان سراويت بلصقنا ون بدرون استحجز متقعتي كم زلون دا تزبسب يركب از حجي بخلت أنفتات مالته ون بأنفت كللام حران بأنفت كلل تقراين متقعت تخافيت له زلوا جزيف سراويت بلصقنا بزتفلالي أنفتات ناب تقراي تحيسن مئتاو تدالي زيس أنا حنجمر زبلت إزاز زبز نبران انتخون حججن ناي ايدي ركب كم زلون اتقعزو ناب تقراي قصون تيكونس ناب 4 كيلو أنفت كم زغيرانيو زقلق زلام إذا كم زيلن هالو أب تقنبار أب زكاير زلوك زي ساتفا زلوا أزتا سراويت بلصقنا أحادوتات شارشا إز شامنا إز معراب إز كلتا كورادو إز أراتنيا مكنايزدن كم زخونا تفليت ألام فانو أب كللام حارا سفحت متقعتات بمفتصام كللام حارانا تقوصات زران تخون سبا سلطانات مقطالن مجوين حجون أتنا خيرا كم زغصاللو زوات زلو صاب يردن نزي سعود ما حزب كتما دسينا بعد باباي بموصا سرعت بلصقنا كاب سلطاني يتعالى زبل جرحتات بمقواحم مس أكالات استابل صقنا كم زتقاجيون ناتصاب يركب فانو عب كاروت كبابتات والمتقعتاتنا كايدا كم زخونا ناتزبزبان تخون اتي اولو زكاير زلوغن اتي زعبي متقعتا كم زخونا ايون زنقار زلام متقعت فانو عب زبول قوبو قبية وزاتي اغصل كم زلو زترخب حبريتا يردن أبالات كابني جزاوي من محدار كم زقدموا تحبيرهم جنرال ودو وردا كاب سلطانو كم زتقالين دحر حجاب تقراي جزاوي من محدار بحال محدرا كم زي أصل كم استناقرون كفر فلات استرقب حبريتا يرد ما خلاي كوميتي حوحات أخيبات أميت أزلاف قداي جزاوي من محدار تقراي وسانة نمم محللاف كم زخانات زفلت جنرال ودو وردا أبهلو يكونتات نمزتاي كابنين تسوعو كأتهم أبالات جن أبت أخيبا كم زي ترخبون زترخب حبريتا يرد اتام أبالات كابني جزاوي محدار تقراي أبت بجنرال ودو وردا تسوع زنبر أخيبا زي ترخبلو مخنيات جنرال ودو وردا بهيرا وكحدث بمفتصامو تحتات كم زخونا اندحر حج جزاوي من محدار زبها المحدرة زي أصل مخانو سلا زفلتون كاب زخانا يخون تحتات النتنا مملات كم زخانا اندات قلت زي ركب
يخون امبار لعل ناي سلطان صمع زلو جنرال ود ورده ጋዜጠኛታት አኪቦ መግለጸ ከም ዝሃበ ተፈሊጡ አላ ስለዚ ድማ ጀነራል ود ورده በፈጻሚት ስራሕ ኮሚቴው በወታደራዊ ካውንስል ትግራይን በኮሚቴ መኻታ ትግራይን ብሄራዊ ክሕደት በመፈጻሙም ስልጣን ከረከበን ጥፋቱ ዝምጥን ቅጽዓት ከቀበልን ዝተነገሮ ጀነራል ود ورده ሕጅውን በሰላማዊ መንገድ ስልጣን ከም ዘይረከበን ካብ 4 ኪሎ ሓገዝ ይደሊ ከም ዘሎን ዘመላኽት ከም ዝኾነ ተንተንትና ገለጽ ይርከቦም ጀነራል ود ورده ኣብ ስልጣኑ ከም ዘይቀጽል ካብ ኩሎም ዝምልከቶም አካላት ከም ዝተነገሮን ድሕሪ ሕጂ ኣብ 2012 ዓመተ ምህረት ዝነበረ መንግስታዊ ምሕደራት ትግራይ ተግባራውን ምግባር ይስራሕ ከም ዘሎን እናፈለጠ ስልጣን ሕሊፉን ዘይመሃብ ክሳብ ታናይ መወዳእታ ሰዓት ቃልሲ ክገብር ከም ዝወሰነ እዩ ዝነገር ዘሎ እዚ ድማ ህዝቢ ትግራይ ናብ ተወሳኺ ከቢድ ቅልውላውን ጽንተትን ከምርሕ ክገብሮ ከም ዝኽእል ምሁራት እናጠንቀቑ ይርከቦም እዚ ከም ዘይለን ሃለወ ኩነታት ማእኸላይ መብራቕ ናብ ዝኸፍአ ኩነታት የምርሕ ከም ዘሎ እናተገለጸ ይርከብ መራኸብ ውግእ ኣሜሪካ ካብን ናብ ወሽመጥ ሆርሙዝ ዝግበር ምንቅስቓስ ከም ዝዓፀወ ተፈሊጡ ኣላ ተሓምሽሸን እየን ተባሂለን ዝነበራ መራኸብ ውግእ ኢራን እውን ናብቲ መራኸብ ውግእ ኣሜሪካ ዝዓረደሉ ኣንፈት ይጽጋዕ ከም ዘለዋ እንዳተገለጸ ይርከብ መራኸብ ኣሜሪካ ዓሪደን ኣሎ ናብ ዘለዋ ዝተለኣኸት ድሮን ኢራን እውን ብሓይሊ ባሕሪ ኣሜሪካ ተወቂዓ ከም ዝተሓምሸሸት ሕጂ ዝወፀ ሰበር ዜና ይገልጽ ኣሜሪካን ኩለን ካብን ናብን ወሽመጥ ሆርሙዝ ዝንቀሳቐሳ መራኸብ ዝዓፀወቶ እንትትኸውን ሓንቲ መራኸብ ቻይና ግን መጠንቀቕቲ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ንጎን ሓዲጋ ብመስመር ሆርሙዝ ምሕላፋ ዓብዪ መዘራረቢ ኣጀንዳ ኮይኑ ይርከብ ኣሜሪካ ወሽመጥ ሆርሙዝ ወሰደታ መስመር ናይ ምዕፃው ስጉምቲ እተን መሻርክቲ ኣሜሪካ ዝበሃል ሃገራት እውን እናተቃወምኦ ዝርከባ እንትኾነ ሓደ ተንተንቲ ድማ መራሕቲ ዓለምና ዝኾነት ኣሜሪካ ከምዚ ዓይነት ስራሕ ይምጥና ድዩ ኢሎም እናሓተቱ ይርከቦም እዚ ከም ዘይለን ሃለወ ስዑድ ዓረብ ኣሜሪካ ብልዕሊ ኢራን ከተካይዶ ዝጸንሐት ኩናት ጠጠው ከተብሎና ጥምሓፀነት ከም ትርከብ እንዳተገለጸ ይርከብ ፓኪስታን በወገና ምስ ስዑድ ዓረብያ በዘለዋ ወታደራዊ ስምምዕነት መሰረት ንስዑድ ዓረብያ ንምሕላው ሰራዊታ እናዳለወት ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ ኣብ ማእኸላይ ምብራቕ ኩናት ንኸውላዕ ዘለዓዓለተን ዝመርሐተን ምዃና ዝነገረላ እስራኤል እውን መሻርክታ ብዝነበረ ሃገራት እናተገለለት ትርከብ እንትትኸውን ጣልያን እውን ምስ እስራኤል ዝነበረን ወታደራዊ ስምምዕነት ኣቋሪፀ ያለኹ ክትብላ ፍሊጥ ኣላ ቀደም ከበለውን ስፓይን ምስ እስራኤል ዝነበራ ርክብ ሙሉእ ብሙሉእ ከም ዘቋረፀትን ስፔን ኣብ እስራኤል ዝነበረ ኤምባሲኣ ብምዕፃው ኣብ ኢራን ኤምባሲ ከም ዝኸፈተት ክግለጽ ጸኒሐ እዩ ፈረንሳይ እውን በሊባኖስ ጉዳይ ወግሐ ፀብሐን እስራኤል ካብ ዝኾነና ሃገራት ሓንቲ እንትትኸውን ቱርክ ድማ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ እተካይዶ ዘላ ደብዳብ ጠጠው እንተዘየቢላ ወታደራተይ ናብ እስራኤል ልኢኻ ክዋጋእ እየ ዝብል መግለፂ ኣውፂኣ ኣላ ስለዚ ድማ በእስራኤል ይዝወር ከም ዘሎ ዝነገረሉ ዘሎ ኩናት ኢራን ናብ ዘፍርሕ ኩነታት የምርሕ ስለ ዘሎ ዳግማይ ኩናት ከይጅመር ስግኣት ሓይሉ ይርከብ እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀው ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም